کجھ آکھݨا چاہسیں؟ کیا آکھݨا چاہسوں، ٻوٹے لیندے پئے ہیں۔ کہ ٻیا سویر نال تیرا کوئی کم کونا ہے؟ شیطانی کم ہے کہ جاری کروں۔ صحیح ہے، صحیح ہے۔ ٻیا موسم مزہ کریندا پئے؟ او زبردست۔ مری بݨا پئے؟ مری کے، میں تاں کوئٹہ لڳدی۔ بس صحیح ہے، برف چا۔ السلام علیکم دوستو، سݨاؤ کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ شروع کریندے ہیں اڄ دا ولاگ۔ اڄ دا ولاگ دا مقصد ایہو ہے کہ اڄ موسم ہے ٻہوں ٹھڈا، اساں کہ چلو ولاگ بݨا گھندے ہیں۔ گھروں نکل آئے ہیں، اے ہن ٻاہر دے مناظر، بارش آئی پئی ہے، ہر شے کہلکدی پئی ہے۔ اے سامݨے والا ساݙے چاچے دا گھر ہے۔ اے دوستو، ساݙی اپݨی زمین ہے، جیڑھی سامݨے ݙیہدے پئے وے۔ اتھاں بس گھاہ شاہ ہوندے مال شال واسطے۔ زیادہ رقبے تاں ہن کونا بھئی، او وہی رہندے گھاہ شاہ واسطے، مال واسطے۔ اے چاچے ہوݨی دی کݨک ہے۔ اے انہاں دا پتر کھڑا تھیا کہ سراسر ڈرام وچ ودا ہوندے، تھوڑے کوئی اس نال ڳالھ کرویندے ہیں۔ ہتھ ہلا چا۔ کجھ آکھݨا چاہسیں؟ کیا آکھݨا چاہسوں، ٻوٹے لیندے پئے ہیں۔ کہ ٻیا سویر نال تیرا کوئی کم کونا ہے؟ شیطانی کم ہے کہ جاری کروں۔ صحیح ہے، صحیح ہے۔ ٻیا موسم مزہ کریندا پئے؟ او زبردست۔ مری بݨا پئے؟ مری کے، میں تاں کوئٹہ لڳدی۔ بس صحیح ہے، برف چا کے پگھلا، آپ ہی پاݨی پی، میکوں ہی پلا۔ نہ، میکوں سردی لڳدی۔ بس دوستو، اتھوں فری تھئے ہیں، اساں کہ چلو نماز the time تھیا کہ نماز ہی پڑھ گھنسوں، اپݨے دوستاں کوں اپݨی مسجد ہی ݙکھا ݙیسوں۔ اے جھا ݙیکھ گھنو، یکا چکڑ مچا پیا ہے۔ او کیویں کہاوت ہے، نہ ٹاپا جاتا ہے نہ لانگھا جاتا ہے، یکا حساب وہ بݨا پئے۔ اے بیٹر ہے ساݙا، اے نال پاݨی لیندے ہیں۔ اے دوستو، سامݨے مسجد آ ڳئی ہے ساݙی۔ تہاکوں مسجد دا اندرونہ پاسے ݙکھیندے ہیں۔ سامݨے دوستو کتی آ ڳئی ہے، میں اس کول دڑا ودم، اے میݙے کول دڑی ودی، لازم ہک ٻئے کوں ݙیہدے رہے۔ وت او اپݨے پاسے تے میں اپݨے پاسے لڳا آیاں۔ دوستو، مسجد دے اندر آ ڳئے ہیں، مسجد دا کم ہی شروع ہے، تہاکوں او ݙکھیندے ہیں چا۔ اے سامݨے لیٹرین غسل خانہ بݨدا پیا ہے تے اے صحن ہے مسجد دا۔ اے سامݨے لیٹرین ہے کھڑی ہے۔ تہاکوں مسجد دے اندر دے ویو ہی ݙکھیندے ہیں چا۔ ماشاءاللہ، چھوٹی جئی مسجد ہے تے ٻہوں سوہݨی مسجد ہے۔ اے مسجد دے اندر والا پاسے۔ چلو دوستو، نماز پڑھ کے بعد انشاءاللہ ولاگ اتھوں کنٹینیو رکھسوں۔ دوستو، نماز پڑھ گھدی سے۔ اے ساݙے نال ودے ہن تے کزن ہن ساݙے، اے ساݙے نال لڳے ڈرامے اچ ہوندے ہن۔ اے ساݙے نال ہن نماز ٹائم۔ وت دوستو، اس توں بعد اس دی شادی تھی ڳئی۔ اس توں بعد اس شودے کول ٹائم کونی ہوندا تے اسیں وت اس کوں زیادہ مجبور نہیں کیتا بھئی یار توں آ ڈرامہ تے۔ اے ویوز ݙیہدے پئے ہوسو تساں۔ حالے تئیں تاں کوئی چانس کونی ݙینہہ نکلݨ دے۔ فل بدل ہن ہر پاسوں۔ دوستو، اے جیڑھے موسم ہوندے ہن، اچھے موسم، اے صرف امیراں واسطے ہوندے ہن، غریب بندے واسطے کہیں دے گھر پاݨی پھسا کھڑا ہوندے، کہیں دے زمین وچ پاݨی زیادہ تھی ویندے، انہاں دے اے حالات تھی ویندے ہن۔ اے ساݙا کزن کھڑے تے حالے تئیں اس دا کم نہیں مکا۔ ایندا کم مک ویندا تاں چلو بندہ کوئی ڈرامہ وغیرہ بݨا گھندے۔ اساں کہ چلو توں کم بھگتا، وت اساں کرکٹ والے پاسے نکلݨ پئے ڳئے۔ اے سامݨے بھتریجا ودے تھی، آکھے میݙا پتنگ ݙکھا انہاں کوں۔ اے اس دا پتنگ ہے، اتے بلوچ لکھا ہوئے۔ اتوں اس دا ناں ہی لکھا ہوئے شیرا۔ اے ہلکی ہلکی ہݨ دھوپ ہی نکلدی پئی ہے۔ اے دوستو، اساں اپݨے روڈ تے آ ڳئے ہیں جی۔ بس سامݨے اڳوں وت ساݙے کرکٹ دی جاہ ہے، اڳوں دوست وغیرہ انتظار کریندے کھڑے ہیں۔ اے ولاگ اتھے انشاءاللہ اینڈ کریندے ہیں۔ اچھا، اڳلے ولاگ وچ انشاءاللہ تہاکوں اپݨے دوست ہی ملویسوں تے کرکٹ والی جاہ ݙکھیسوں۔ اے تک اجازت، اللہ حافظ۔